أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كم وكأي وكذا. مانا بۇ كەم، كەئەييۇن ۋە كەزا دېگەن ئۈچ دانە كەلىمىنىڭكى ئۈستىدىكى بابتۇ دەيدۇ ئەمدى. يەنى كەمنىڭكى مەنىسى نېمە؟ قانداق مەنىسىدە ئىشلىتىلىدۇ؟ بۇنىڭكى كەلگەن ئىسىم، مانا بۇ قانداق ئىسىمنى قوللىنىدۇ؟ ئۇنىڭدىكى كەئەييۇن قانداق؟ شۇنىڭدەك كەزا. ئەمدى كەم دېگەننىڭ لۇغەت مەنىسى، يەنى قانچىلىك. كەئەييۇن دېگەن قايسى، كەزا دېگەن مانچىلىك دېگەن نېمىدە ئۇ مەنىدە. مانا مۇشۇ لەپزىنىڭ ئۆزىنى ئەرەب تىلىدا بىز قانداق ئىشلىتىمىز؟ يەنى ئەرەبلەر بۇنى قانداق ئىشلىتىمىز؟ بۇنىڭكى ئىشلىتىش ئۇسۇلى مانا قانداق؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. مەييىز بىل ئىستىفھامى كەم فى مىسلى ما مەييەزتە 20 كەكەم شەخسەن سىما. ۋە ئەجىز ئەن تەجۇررۇھۇ مىن مۇزمىرا ئىن ۋەلىيەت كەم ھەرپە جەررىن مۇزھىرا. يەنى تەميىز قىلغىن سەن ئىستىفھامدا كەمنى ئانداق بىر نېمەسىنىڭ ئوخشىشى بىلەنكى تەميىز قىلدىڭ سەن 20نى. مانا 20نىڭكى ئۆزىنى قانداق تەميىز قىلىپ ئىسىمنى مانا تەميىز قىلىپ ئەكەلگەن بولساڭ، كەمدىن كېيىن كەلگەن ئىسىمنىمۇ شۇنداق نېمە قىلىسەن؟ تەميىز ئىسىمنى شۇ ئەكېلىسەن دەيدۇ ئەمدى. بىز ئەمدى 20، 30، 40، 80، 90 دېگەندەك مۇشۇنداق بوغۇم ساننىڭكى ئۆزى كەلگەن ۋاقتىدا ئۇنىڭكى ئاخىرى كەلگەن ئىسىمنىڭكى ئۆزى قانداق بولاتتى؟ مانا مەنسۇب مۇپرەتچۇ بولاتتى. 20 رەجۇلەن، 30 رەجۇلەن، 40 رەجۇلەن دەپ. ئانداق بولغاندىكىن ما يەردىكى كەمنىڭكى ئۆزىدىمۇ ئۇ بىر مۇبھەم بىر ئىسىم. ئۇنداق بولغاندىكىن بۇ مۇبھەمنى ئايرىپ بېرىدىغان قانچىلىك دېگەندىكىن، قانچىلىك دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ مۇبھەم يەنى. نېمە قانچىلىك؟ يا پۇلمۇ، يا قويمۇ، ياكى باشقا بىر نەرسىمۇ؟ نېمە دېگەن گەپ ئۇقۇلۇنمايدۇ. ئۇقۇلۇنمىغاندىكىن ئۇنىڭدىن كېيىن بىر ئىسىم كېلىدۇ. بۇ ئىسىمنىڭ ئۆزىنى 20دىن كېيىن كەلگەن ئىسىمغا ئوخشاش مۇپرەت مەنسۇپ قىلىپ نېمە قىلىسەن؟ ئۇنى ئىشلىتىلىسەن. ئۇنى نېمە قىلىسەن؟ ئۇنى ئىشلىتىپ مۇشتاقچۇ قىلىسەن دەيدۇ ئەمدى. مانا نېمە دېگەن گەپ يەنى؟ كەم رەجۇلەن ئىندەكە. سېنىڭ قېشىڭدا قانچە ئادەم بار دەپتۇ. دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا كەمنىڭكى ئۆزى، ئۇنىڭدىن كېيىن رەجۇلەن دېگەن، يەنى مۇپرەت مەنسۇپ قىلىپ قانداققى 20دىن كېيىن، 20 رەجۇلەن دېگەندەك، ئاشۇنداق ئىشلەتكەندەك، ئۇ چاغدا مۇشتاق نېمە قىلىمىز؟ ئۇنى ئىشلىتىمىز. بۇ نېمە بولىدۇ؟ مۇشتاق ئىشلىتىمىزكى، ئۇ چاغدا كەم نېمە ئۈچۈن بولىدۇ؟ ئۇ ئىستىفھام مەنىسىدە شۇ بولىدۇ. ئىستىفھام مەنىسى بولىدۇ. ئىستىفھام بولغان ۋاقتىمىزدا ئۇنىڭكى مۇمەييىزنىڭ ئۆزى مەنسۇب مۇپرەت بولىدۇ. كەم رەجۇلەن ئىندەك. مانا كەم دېگەن نېمە دېگەن گەپ؟ قانچە. مەسىلەن، بىر ئادەم كەم ئىندەك دېسە نېمە دېگەن گەپ؟ سېنىڭ قېشىڭدا قانچىسى بار دېسە نېمە دەيمىز؟ نېمە قانچىسى بار؟ نېمە دەيسەن دەيمىز. ئۇنداق بولغاندىكىن رەجۇلەننىڭ ئۆزى كەمدىكى ئاش مەنىنىڭ ئۆزىنى مانا مۇبھەمنى كۆتۈرۈۋېتىپ رەجۇلەن، يەنى ئەر كىشى دېمەكچى دېگەن گەپنى چۇ بولدى. بۇ چاغنىڭ ئۆزىدە كەمنىڭكى ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ ئىستىفھام مەنىدە ئىشلەتكەن بولىمىز. مەنىدە ئىشلەتكەن بولغاندىكىن بۇ كەمنىڭ ئۆزى ئەسلى مۇبھەم بىر سان ئۈچۈن نېمە ئۇ ئىسىم. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدىن كەلگەن ئىسىمنىڭ ئۆزى مانا رەجۇلەن دەپ مۇشتاق نېمە قىلىدىكەن؟ زىبەرچۇ قىلىنىدىكەن دەيدۇ ئەمدى. ئۇ نېمە قىلىدىكەن؟ زىبەرچۇ قىلىدىكەن. ۋەجىز ئەن تۇجىررەھۇ مىن مۇزمىرا. ئىن ۋەلىيەت كەم ھەرپى جەررىن مۇزھىرا. ياكى مۇزمەرا. دۇرۇس قىلغىن سەن، شۇنىكى زىر قىلىدۇ. ئۇ دۇرۇس قىلغىن سەن، شۇكى زىر قىلغايسەن، ئۇ نېمىنى، ئۇ ئىسىمنىڭ ئۆزىنى، مانا ئۇ ئىسىمنى زىر قىلىدۇ، نېمە؟ مىن. مىن زىرچۇ قىلىدۇ. مۇزمەر بولغان ھالەتتە بۇ مىن. مىننىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ مۇزمەر بولغان ھالەتتە مانا ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇنى مانا زىر قىلىدۇ. سەن بۇنىمۇ دۇرۇس قىل، ئەگەر يېقىنلىشىپ قالسا، مانا ئەگەر ۋەلىيەت، ئەگەر ئەگەشسە، كەم ھەرپ جەرگە ئاشكارا بولغان ھالەتتە. مانا ھەرپ جەرنىڭكى بېشىغا كەمنىڭكى ئۆزى، كەمنىڭ بېشىغا ھەرپ جەر ئوچۇق ئاشكارا كېپتۇ. كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدىن كېيىن كەلگەن ئاشۇ تەميىز بولغان، مۇمەييىز بولغان ئىسىمنىڭكى بېشىغا زېمىر بولغان مىنچۇ بار ئايەدە دەپ مۇشۇنداق نېمە قىلساڭچۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، نېمە دەپ؟ مەسىلەن، بىكەم دىرھەمىن ئىشتەرەيتە دەپتۇ. بىكەم. قانچىگە سېتىۋالدىڭ سەن؟ قانچە پۇلغا، دىرھەمگە سېتىۋالدىڭ سەن مانى دەپتۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە بىكەم دىرھەمىن دەپ كەمدىن كېيىن كەلگەن دىرھەمىننىڭكى ئۆزىنى زىر ئوقۇدۇق. زىر ئوقۇشىمىز چۈنكى كەمنىڭكى بېشىغا بى دېگەن ھۇرۇپ جەرچۇ كەلدى. كەلگەندىن كېيىن دىرھەمنىڭكى بېشىدا يوشۇرۇن، ئۇنى ئېغىزغا ئالغىلى بولمايدىغان. ئەمما كەمنىڭكى بېشىدا ھۇرۇپ جەرنىڭ ئۆزى ئوچۇق ئاشكارىچۇ بولغان. مانا مۇشۇنداق ھالەتكە كەلگەن بولسا، مانا ئاشۇ رەجۇلە، دىرھەمەن دېگەن ئاشۇ مۇمەييىزنىڭكى ئالدىدا يوشۇرۇن مىنچۇ ئۇچادا زىرچۇ قىلدىكى، بىكەم مىن دىرھەمىن ئىشتەرەيتە بىھازا دېگەن گەپ بولىدۇ. ئەمما بىكەم مىن دىرھەمى دەپ ئىشلىتىلمەيدۇ. مىن ئايەدە يوشۇرۇن دەپ، ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئىسىمنىڭكى ئۆزىنى نېمە قىلسەن، مۇمەييىز بولغان ئىسىمنى قانداقكى زىبەر قاندەك، بۇ يەردىچۇ زىرچۇ قىپچۇ ئوقۇيسەن. بۇ زىرنىڭ ئۆزى ئايەدە يوشۇرۇن بولغان نېمە بولغان بولىدۇ؟ مىنچۇ بولغان بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئەگەر كەمنىڭكى بېشىغا مانا ھەرپ جەرنىڭ ئۆزى كىرمىگەن بولسا، ئۇ چاغدا كەمدىن كېيىن كەلگەن مۇمەييىز ئىسىمنىڭكى ئۆزى زىبەر ئوقۇيمىز. ئۇنىڭكى بېشىغا زىر ئوقۇيدىغان بىر ئامىل ئوچۇق ئاشكارا كېلىپ قالغان بولسا ھەرپ جەر، مانا ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئىسىمنىچۇ، مانا زىر ئوقۇپ، بۇ زىرنىڭ ئۆزى ئايەدە يوشۇرۇن بولغان مىننىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئۇنى زىر قىلدى دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، چۈشىنىمىز. دۇرۇس قىلغىن سەن شۇكى زىر قىلغاي شۇ مۇمەييىزنى مىن يوشۇرۇن بولغان ھالەتتە ئۇ مىن. ئەگەر يېقىنلىشىپ قالسا، ئەگىشىپ قالسا، مانا كەمگە، كەمنىڭ ئۆزى ئەگەر يېقىنلىشىپ قالسا، كەم ھەرپ جەرگە. ھەرپ جەرگە ئەگىشىپتۇ. يەنى ھەرپ جەردىن كېيىن كېپتۇكى، ئاشكارا بولغان ھالەتتە بۇ ھەرپ جەر. ھەرپ جەر نېمە ئىكەن؟ ئاشكارا ئىكەن. مۇشۇنداقچۇ قىلىسەن دەيدۇ. واستعملن ها مخبرا كعشرة أو مائة ككم رجال أو مرة دەپتۇ. ككم دەپتۇ. ۋە ئىشلەتكىن سەن شۇ كەمنى مانا خەۋەر بەرگەن ھالەتتىچۇ ئىشلەت. خەۋەر بەرگەن ھالەتتىچۇ نېمە قىلغىن؟ ئىشلەت. يەنى يۇقىرىدا كەمنىڭكى ئىستىپھام مەنىسى بولۇپ كېلىدۇ. يەنى قانچىلىك، قانچە پۇل دېگەندەك. ئەمدى مانا دەيدۇ، خەۋەر بولغان ھالەتتە، خەۋەر دېگەن گەپ، خەۋەرنىڭكى ئۆزى ئىستىپھام ئەمەس دېگەنچۇ گەپ بولىدۇ. خەۋەر دېگەن گەپ، مانا ئۇ ئەمەلىيەتتە بولغان بىر نەرسە ئۇ ئادەم بىلگەندىن كېيىن، بۇنى ئىككىنچى بىر ئادەمگىچۇ خەۋەر بېرىدۇ. بۇ نېمە بولىدۇ؟ ئەمەلىيەت بولغان بىر ئىشنىڭ ئۆزى ئىككىنچى بىر خەۋەر بولىدۇ. مانا بۇنداق بولۇپ كەلدىكى ئىستىپھامچۇ بولمايدۇ. بۇنداقمۇچۇ كېلىدۇ. نېمىگە ئوخشاش؟ ئەشەرەگە ئوخشاش ياكى مىئەگە ئوخشاش. مانا ئەشەرەتۇن دەپ كەلسە، ئۇنىڭكى مانا نېمىسى، مۇمەييىزنىڭ ئۆزى مانا جەمئىي بولىدۇ. جەمئىي زىر بولىدۇ. مەسىلەن، ئەشەرەتۇ رىجالىن. شۇنداقمۇ ئەمدى؟ ئەشەرەتۇ رىجالىن دەپ. ياكى مىئەگە ئوخشاش بولىدىكى، مىئەتۇننىكى، ئۇنىڭكى مۇمەييىز نېمە بولىدۇ؟ مانا زىر مۇپرەت بولىدۇ. مىئەتۇ رەجۇلىن. ئەشەرەتۇ ياكى ئەشەرۇ نىسۋەتىن. ئەشەرەتۇ رىجالىن دەپ ئىككى خىلچۇ بولىدۇ. شۇنىڭدەك مانا كەمنىڭ ئۆزى مانا نېمە بۇ خەۋەر بولۇپ كەلگەن ۋاقىتتا خەۋەر بولۇپ تەكسىر مەنىسى بولىدۇ. ناھايىتى جىق دېگەن مەنىدىچۇ بولىدۇ. مەنىدە جىق بولغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئىسىمنىڭ ئۆزى ئىككى خىل ئىشلىتىدىكەنمىز. بىرسى جەمئىي مۇپرەت زىر ئوقۇلىدىكەن. يەنە بىرسى مۇپرەت زىرچۇ ئوقۇلىدىكەن. بۇنداقچۇ كېلىدۇ بۇ دەيدۇ ئەمدى. مەسىلەن، كەم دىرھەمىن، مەسىلەن، كەم غىلمانىن نېمە مەلەھتۇ دېگەن گەپ. مەن كەم غىلمان دېگەن، غىلمان غۇلامۇنىڭكى جەمئىسى. مانا كەمنىڭكى ئۆزى ئىسىم، مۇبھەم بولغاندىكىن بۇنىڭ ئاخىرىدا مۇمەييىز غىلمانۇ دەپ جەمئىي كەلدى. رىجالىن، ئەشەرەت رىجالىن دېگەندەك. ئۇ چاغ نېمە بولىدۇ مەنىسى؟ قانچىلىك مانا غۇلاملارغا ئىگە بولدۇم دەپ ئۆزى سورىماقچى ئەمەس. نېمە دېگەن گەپ؟ ناھايىتى جىق غۇلامغا ئىگە بولدۇم دەپ كەمنىڭ ئۆزى مانا ئۇ خەۋەر بەرگەن بولدى، مۇخاتەبكە مۇتەكەللىم. بۇ چاغ تەكسىر مەنىسى شۇ بولىدۇ. شۇنىڭدەك كەم دىرھەمىن، كەم غىلمانىن دەپ جەمئىي ئىشلەتكەندەك كەم دىرھەمىن دەپ مۇپرەت ئىشلەتسەك نېمە ئۇ؟ دۇرۇس. كەم دىرھەمىن ئەنپەقتۇ. قانچىلىغان كۈمۈش پۇلنى مەن خەجلىدىم دېگەن نېمە مەنىدە؟ قانچىلىغان كۈمۈش پۇلنى خەجلىدىم، جىق كۈمۈش پۇلنى خەجلىدىم دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ. مانا مۇشۇنداق نېمە قىلىسەن، ئۇنى ئىشلىتىسەن. كەم رىجالىن، مانا قانچىلىغان ئەر كىشىلەر، كەم مەرئىن، قانچىلىغان ئەر كىشى دېگەنچۇ مەنىدىچۇ بولىدۇ مانا مۇشۇنداق. كەكەم، كەكەم كەئەييىن ۋە كەزا ۋە يەنتەسىب، ۋە يەنتەسىب تەميىزۇ زەينى ئەۋ بى سىلمىن تۇسىب. مانا كەمگە ئوخشاشدۇر كەئەييۇن. كەئەييۇنمۇ نېمىگە ئوخشايدۇ؟ مانا كەمگە ئوخشايدۇ ۋە كەزامۇچۇ ئاشۇ ئىشلىتىش جەھەتتە مانا كەمگە نېمە ئوخشاش، ئوخشاش نېمە قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە، شۇ ئاشتاقچۇ ئىشلىتىمىز دەيدۇ ئەمدى. ئاشتاق نېمە قىلىمىز ئۇنى ئىشلىتىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا كەئەييىننىڭ ئۆزىنى كەمگە ئوخشاش ئىشلەتكەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە كەمنى يۇقىرىدا دېگەندەك ئىستىپھام ئۈچۈن ئىشلىتىپتۇق. ۋە كەئەييىم مىن رەجۇلىن. قانچە ئەر كىشى بار سېنىڭ نېمەڭدە، قېشىڭدا، دەپ. ئاشتاق نېمە قىلىمىز ئۇنى؟ ئاشتاق ئىشلىتىمىزكى، مانا، ئاشتاق نېمە قىلىمىز ئۇنى ئىشلىتىمىز. ئاشتاق نېمە قىلىمىز ئىشلىتىمىز. دەيدۇ ئەمدى. ۋە كەئەييىن مىن نەبىييىن قاتەلە مەئەھۇ رەببىييۇن. بۇ يەردە نېمە بولغىنى بۇ؟ مانا بۇ كەمنىكى ئۆزىنى كەئەييىننى كەمگە ئوخشاش ئىشلەتكەندىن كېيىن، بۇ ئەمدى ئىستىپھام مەنىسىمۇ بولىدۇ، ھەم بۇ نېمە تەكسىر مەنىسىمۇچۇ بولىدىغان گەپ. بۇنىڭ مەنىچۇ ئىشلىتىمىز. مانا ئىشلىتىپ، ۋە كەئەييىن مىن نەبىييىن دېگەن ئۇ ناھايىتى جىق پەيغەمبەرلەر ئۇ ئۆزى بىلەن نېمە قىلدى؟ ئۇرۇشقان دېگەن گەپ. ۋە مەلەئتۇ كەزا دىرھەمەن. مەن ئىگە بولدۇم مانچىلىك نېمىگە، مانا نېمىگە، قانچىلىغان مۇشۇنداق دىرھەمگە نېمە قىلدىم، ئىگە بولدۇم دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى بۇ كەئەييىننىڭ ئۆزى، كەزانىڭ ئۆزى، مانا مۇپرەت ھەم نېمە بولغان ھالەتتە، مانا مۇرەككەپ جەمئىي بولغان ھالەتتە نېمە قىلىدىغان گەپ، مانا مۇشۇنداق جەمئىي قىلىپ نېمە قىلىمىز، ئۇ يەردە ئىشلىتىمىز، مۇشۇنداقچۇ كېلىدۇ دەيدۇ ئەمدى. ۋە نەسب قىلىنىدۇ مۇشۇ ئىككىسىنىڭكى تەميىزىنى. مۇشۇ ئىككىسىنىڭكى تەميىزىنى نېمە قىلىمىز ئۇ چاغدا؟ نەسب قىلىمىز. مەلەئتۇ كەزا دىرھەمەن. ئىگە بولدۇم مەن مانچىلىك دىرھەم ھەيسىيىتىدە دەپ، ئۇ چاغدا نېمە قىلىمىز؟ ئۇنى نەسبچۇ قىلىمىز. ۋە مەلەئتۇ كەئەييىن دىرھەمەن. مەن ئىگە بولدۇم مەن قانچىلىغان نېمىگە، مەن كۈمۈش پۇللارغا دېگەن گەپ بولىدۇ. بۇنداقمۇچۇ كېلىدۇ. مانا بۇ ئىككى تەرجىمە قىلدى. ياكى سەن ئۇ مۇمەييىزگە ئۇلىغىنىسەن مىننى. مىننى ئۇلاپ كەلسەڭمۇ نېمە ئۇ دۇرۇس. مەسىلەن، كەئەم، نېمە، يۇقىرىقى ئايەت دېگەندەك، ۋە كەئەييىن مىن نەبىييىن. ئەسلى كەئەييىن نەبىييىن دېگەن گەپ. مانا ئۇنى كەئەييىن نەبىييەن دەپ ئوقۇشىمىز كېرەك. ئەمما ئۇنداق ئوقۇماي، كەئەييىن مىن نەبىييىن دەپ، مۇمەييىز بولغان، مانا، نەبىييىننىڭ ئۆزىگە ئۇنىڭ بېشىغا مىننىمۇچۇ ئىشلىتىپتۇ. مۇشۇنداق ئىشچۇ بار، مۇشۇنداق قىلساڭ توغرىچۇ ئىشچۇ قىلغان بولىسەن. تۇسىب، توغرا ئىشچۇ قىلغان بولىسەن. بۇ ئەرەبلەرنىڭ قائىدىسىگە نېمە ئەمەس ئۇ؟ زىتچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ھازىر كەم، كەئەييىن، كەزا دېگەن گەپنىڭكى ئۆزىنىڭ مەنىسى نېمە، ئىشلىتىش قانداق بولىدۇ، بۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق ئۇنى، بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئەمدى بۇ يەردە كەئەييىننى ئوقۇغاندىن كېيىن، ھېلىقى كەمنىڭ ئۆزىنى، كەمنىڭكى ئۆزىگە ئوخشاشتا، ئەمما ھېلىقى تەكسىر مەنىسى بولۇپ، بۇ ئىككىسىنىڭ ئۆزى ئاشتاق نېمە قىلىدىغان گەپ، ئىشلىتىدىغان چوق گەپ ئەمدى. ئەل ھىكايەتۇ. بۇ ھېكايە قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى ھېكايە قىلىش دېگەن گەپ، ئەمدى يۇقىرىقى گەپنىڭكى ئۆزىنى ئەينەن بۇ ئادەم مېنى مانداق دەپتۇ، ئانداق دەپتۇ دەيدىغان گەپ. ئۇ چاغدا بۇ ھېكايىنىڭ ئۆزى مەبنىي بولىدۇ. ئۇ نېمە بولىدۇ؟ مەبنىي بولىدۇ. مەسىلەن، قابە شەرناھا. مانا بۇ ھېلىقى شابە قەرناھا دېگەن گەپ، بۇ ئايالنىڭكى ئىككى مېڭىسى ئاقىرىپ كېتىپتۇ دېگەن گەپ. بۇنىڭكى مەزمۇنىغا ئوخشايدىغان، مانا ئاشۇنداق بىر ۋەقە بولغان بولسا، پەقەتلا مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، قابە شەرنا، نېمە؟ ھېلىقى شابە قەرناھا دەيدىغان ئاشۇنداق نېمە بار؟ ئىسىمچۇ بار بۇ ھېكايە. ئەمدى ما يەردىكى ھېكايە پەقەت بۇ يەردىكى مەندىن كېيىن كەلگەن، مەندىن كېيىن كېلىپ، مەننىڭكى ئۆزى سوئال بولۇپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، مەننىڭ ئالدىدىكى گەپكە، مانا ھېكايە قىلىپ، شۇنىڭكى شەكلىنى مانا ئوخشىتىپ ئەكەلگەن گەپنىڭ ئۈستىدە نېمە قىلىدۇ؟ توختىلىدۇ. بۇنى ھېكايە دەپ ئاتىلىدۇ. بۇ ھېكايە دەپ ئاتالغان بۇ گەپنىڭ ئۆزى باشقا نەھۋىي كىتابتا يوق. ئەمما بۇ نېمىدە بار؟ بۇ ئەلپىيەدە بار. احكوا بأي ما لمنكور سئل عنه بها في الوقف أو حين تصل. ھەكا يەھكۇ، ھەكا يەھكى، ئىھكى ياكى ھېكايە قىلغىنسەن، ئەييۇن دېگەن لەپزى بىلەن ئانداق بىر ئىسىمنىكى بولغۇچى ئىدى، ئۇ ئىسىم نەكىر ئىسىم ئۈچۈن بولغان ئىدى. يەنى نەكىر ئىسىم ئۈچۈن بولغان بىر يۇقىرىدا يوق، نەكىر بىر ئىسىم باركەن، شۇ ئىسىمنىڭكى ئۆزىگە سەن ئەييۇن بىلەن نېمە قىل، ھېكايە قىلىپ كەلتۈر. كى سورالغان ئىدى. مانا شۇ نەكىر ئىسىمدىن ئاشۇ نېمە بىلەن، ئەييۇن بىلەن سورالغان ئىدى. مانا ۋەقىپتە ياكى، ۋەقىپتىچۇ سورالغان ئىدى. سورالغان بولسا، مانا نەكىر ئىسىمنىڭكى ئۆزىگە ئاندىن كېيىن ئەييۇنكى كېلىدۇ. ئەييۇننى سەن ئۇنىڭغا ئوخشىتىپ ھېكايىچۇ قىلىسەن، مۇشتاق قىلساڭمۇچۇ بولىدۇ، ۋەقىپ قىلىپ. يەنى ئۇنى ئۇلىماي. ياكى ئۇ بىر زاماندىكى نېمە قىلىسەن، ئۇنى ئۇلايسەن. ئۇلىغان ۋاقتىڭىزدا ئاشتاق قىلساڭچۇ بولىدۇ، دەپ مۇشتاق نېمە قىلىدۇ دەيدۇ. يەنى دېمەكچى بولغىنى، يۇقىرىقى بىر گەپنىڭ ئۆزىدە مۇتەكەللىم بىر مۇخاتەپتىن بىر گەپ سوراپتۇ. ئۇ گەپنىڭ ئىچىدە نېمە باركەن؟ مانا ئۇ نەكىر ئىسىم باركەن. نەكىر ئىسىم باركەنكى، شۇ نەكىر ئىسىمنى ئاندىن كېيىن نېمە دەيدىغان گەپ؟ مەسىلەن، بىر ئادەم دەپتۇ، جاء رەجۇلۇن دەپتۇ. كەلدى بىر كىشى دېگەن بولسا، مانا كەلدى بىر كىشى دېگەندىن كېيىن ئۇ ئادەم ئۇقمايدۇ دەمدى، نەكىر بولدى ئەنە رەجۇلۇن. دېگەندىن كېيىن بىز نېمە دەيمىز؟ ئەييۇ رەجۇلۇن دەيمىز. ئەييۇ دەيمىز. ئەييۇ دېگەندىن كېيىن قايسى ئەر كىشى دېگەندىن كېيىن ئۇ ئادەم نېمە بېرىدۇ؟ جاۋاب بېرىپ، يا ئۆمەر ئاخۇن، يا ئابدۇللا دەپ مۇنداقچۇ جاۋاب بېرىدىغان گەپ. مانا مۇشۇنداق جاۋاب بەرگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇ مەن دەپ كەلتۈرگەن ئىسىمنىڭكى ئۆزى، مانا ئاشۇ جاء رەجۇلۇن دەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە مەننىڭ ئۆزى رەجۇلۇن نېمە قىلدۇق؟ ھېكايە قىلدۇق. كەلگەندىن كېيىن ئاشۇ رەجۇلۇننىڭكى ئېرابى قانداق بولغان بولسا، مەننىڭكى ئېرابىمۇ شۇنداق بولىدۇ. مەسىلەن، جاء رەجۇلۇن دەپتۇ. ئۇ ئادەم دەپتىكى، ئەييۇن دېسە، مانا رەجۇلۇن ئېرابىمۇ ئەگەشتۈرىمىز، ھەم تەسنىيە جەمئىيىمۇ ئەگەشتۈرىمىز. يەنە بىر ئادەم دەپتىكى، نېمە دەپتۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ جائنى رەجۇلانى. ماڭا ئىككى ئادەم كەلدى دېگەندىن كېيىن نېمە دەيدۇ؟ نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مەنانى. مەنانى. كىم ئۇ ئىككى ئادەم؟ دەيدىغان گەپ. مانا بۇ ئايال كەلگەن بولسا، جائەتنى ئىمراتۇ دېگەن بولسا، كەلدى، ماڭا بىر ئايال كەلدى دېگەن بولسا، مەنە. كىم بۇ ئايال؟ مانا جەمئىي بولغان بولسا، جائنى نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ جائنى رىجالۇن. بىر نەچچە كىشىلەر كەلدى دېگەندىن كېيىن يۇقىرىدا نەكىر قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئادىكى مانا نېمە دەيمىز؟ مەنۇن. كىم ئۇلار؟ مۇشۇنداق دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى ھېكايىچۇ قىلىمىز. ئەمدى بۇ يەردە ۋەقىپتە. ۋەقىپتە دېگەندىن كېيىن، جاء رەجۇلۇن دەپ، ئۇ ئادەم مانا سورىغان ۋاقتىمىزدا، ۋە مەن دېمەي، مەن دەپلا سوراپتۇ. ئانى، كىم كەلدى؟ يەنى، كەلدى ماڭا ئەر كىشى دېگەندىن كېيىن، مەنلا دەپتۇ. مەن دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدىمۇ ياكى ئۇلاپ، ۋە مەن دەپتۇ. ۋە مەن، ۋەن دېگەن ئۇلۇ دەنى ئەتىپ قىلىپ، مانا مۇشتاق قىلغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە مۇشتاقچۇ قىلىمىز دەيدۇ. ۋە ۋەقىپ قىلغان ھالەتتە ھېكايە قىلغىنسەن ئانداق بىر نېمەسىنىكى، مانا مەنكۇر ئۈچۈن ئىدى، مەن بىلەن نېمە قىلغىن؟ ھېكايىچۇ قىلغىن. مەن بىلەن نېمە قىلغىن؟ ئۇنى ھېكايىچۇ قىلغىن، ھەنە ھازىرقىدەك. مانا مەنكۇر ئىسىم، نەكىر ئىسىم. جاء رەجۇلۇن دېگەن ۋاقىت ئۆزىدە مەن بىلەن نېمە قىلغىن؟ ئۇنى ھېكايە قىلىپ، ئاش رەجۇلنى گويا ھېكايە قىلىپ ئەكەلگەندەك، كىم ئۇ كىشى؟ دەپ مۇشتاقچۇ دە. ۋەننۇنە ھەررىك. شۇ چاغنىڭ ئۆزىدە نۇنغا ھەرىكەت بەر. مەن دېگەن ساكىن دېگەن، ساكىن ئۆزىگە نېمە بەرگەن؟ ھەرىكەتلەر مۇتلەق ۋە ئۇنى نېمە قىلغىن؟ تويغازغىن. مەننىڭ ئۆزى ئەگەر ساكىن بولۇپ قالغان بولسا ياكى ئۇنىڭغا ۋا ياكى ئېلىپنى ئەكەلمەكچى بولسا، ئۇنى تويغۇزۇپ، ئۇنىڭغا ئېلىپ نۇننىچۇ ئەكەلسە، يەنى ئېلىپ بىلەن ۋانىچۇ ئەكەلسە. ۋە دەيسەن، نېمە دەيسەن؟ مەنانى ۋە مەنىيىن، مەۋەنەين. دەيسەن، لى ئىلپانى بى ئىبنەين. نىڭكى دىن كېيىن نېمە قىلىسەن؟ مېنى مۇشۇنداقچۇ، مەنانى ۋە مەنەينچۇ دەيسەن. دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى جاء رەجۇلۇن دېگەن ۋاقىت ئۆزىدە، كەلدى بىر كىشى دېگەن ۋاقىت ئۆزىدە، بىز ئۇنى نېمە دەيمىز؟ مەن دېدۇق. مەن دېگەن ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغدا مەنۇ. مەنۇ دەپچۇ دەيمىز. يەنى مەنۇ دەپ. مەنۇ دېگەندىن كېيىن مانا ئۇ پەش بولدى. ئەمدى تەسنىيە كېپتۇ. جائنى رەجۇلانى دېگەن بولسا، ئۇ چاغدا رەجۇلان پائىل بولدى. پائىل بولغاندىن كېيىن تەسنىيەنىڭكى ئىرابى رەپئىيلىك ھالەتتە نېمە بىلەن بولدى؟ ئېلىپ بىلەن بولدى، شۇنى دەپ مەنان شۇ دەيمىز. ئەمدى بۇ ھېلىقى جائنى رىجالۇن دەپ جەمئىي كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ جەمئىينىڭكى مانا نېمىسى نېمە بىلەن بولىدۇ؟ نەسب جەرنىڭ ئۆزى يا بىلەن بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن نېمە دەيمىز ئۇنى؟ جائنى رىجالۇ دېگەن ۋاقىت ئۆزىدە، نېمە دەپ؟ مەنىن. مەنىن دەپ مۇشتاقچۇ دەيمىز. ئەمدى تەسنىيەنىڭ ئۆزىدىچۇ؟ مەنانى دەپ رەپئىيلىك ھالەتتە، نەسب جەر ھالەتتە نېمە دەپ؟ مەنەين. مەنەين. يانىڭ ئالدى نېمە ئوقۇيمىز؟ زىبەر ئوقۇيمىز، رەجۇلەين دەپ مۇنداقچۇ ئوقۇيمىز دەيدۇ. مەسىلەن، لى ئىلپانى بى ئىبنەين دەپتۇ. مەن ئۈچۈن ئىككى دانە، مانا، ئىلپان، ئىككى دانە ئۇنسۇپەت ئالىدىغان ئادەم بار، مانا نېمە بىلەن؟ ئىككى ئوغۇللار بىلەن دەپتۇ. مۇشۇ ئادەمدىن ئىلپانى بى ئىبنەي دېگەندىن كېيىن ئىلپان دېگەن نېمە ئۇ؟ خەبەر. نېمە؟ مۇبتىدا. مۇبتىدا بولغاندىن كېيىن ئۇ چاغدا نېمە دەيمىز ئۇنى؟ مەنانى. كىم ئۇ ئۇنسۇپەت ئالىدىغان ئادەم دېدى. ئەمدى ئىبنەينى دېگەن ۋاقىت ئۆزىدە ئىبنەي جەر بولدى يەنى. ئىبنەي دېگەندىن كېيىن ئۇ چاغدا نېمە دەيمىز؟ مەنەين. مەنەين دەپ مۇشتاقچۇ دەيمىز دەيدۇ. ساكىن قىلغىن سەن نۇننى. شۇ چاغدا مەنان ۋە مەنەين دەپ نۇننى نېمە قىلىسەن؟ ساكىن قىلىسەن. ئۇنى زىر ھەرىكەتكە قىلمايسەن. مەن مۇشتاق قىلساڭ نېمە قىلىسەن؟ ئۇنى توغرا ئىشچۇ قىلغان بولىسەن. مەن ئادىل، توغرا ئىشچۇ قىلغان بولىسەن دەيدۇ. ۋە دېگىن سەن، ئاندا بىر كىشىگە دېدى ئۇ، ئەتەت بىنتۇن دەپتۇ. نېمە كەلدى؟ بىر قىز كەلدى دەپتۇ. دېسە، ئۇ چاغ نېمە دەيسەن؟ ئۇنىڭكى بىنتۇ دېگەن نېمە بولدى يا ئەمدى؟ ھېلىقى، ئايال بولدى. ئۇ چاغ ئۆزىدە ئۇنى نېمە دەيمىز دېسە، مەن ئۇ چاغ ئۆزىدە مەنۇ. مەنە دەيمىز. ئۇ چاغ ئۆزىدە مەنەچۇ دەيمىز. مەنە دېگەندىن كېيىن، ھا بولغاندىن كېيىن مەنەت، يەنى مەنە بولىدۇ. مەنە بولغاندىن كېيىن ئۇ چاغدا مۇئەننەسنى ئۇقتۇرىدۇ. كىم ئۇ قىز؟ دېگەنچۇ مەنىدە. نۇن مۇسەننانىڭكى تاسىنىڭكى ئالدىدا مەنە ساكىن قىلىنغۇچىدۇر. ئەمدى مەنە، مەنە دېگەندىن كېيىن، مەسىلەن، جائەتنى بىنتان. كەلدى ماڭا ئىككى قىز دېگەندىن كېيىن بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مەسىلەن، مەنات، مەناتان. ئەسلى مەنتان دېيىشىمىز كېرەك. مەنتان دېمەي، ساكىن دېمەي، مەن ئەسلى بۇرۇن ساكىن بولغاندىكىن. بەزى ۋاقىت ئۆزىدە نۇننىڭ ئۆزى زىبەر ئوقۇيدىغان مۇشۇنداق ئىشمۇچۇ، بار. مانا مۇسەننانىڭ تاسىنىڭ ئالدىدىكى نۇن، مۇسەننانىڭ تاسىنىڭ ئالدىدىكى نۇن ساكىن ئوقۇلغۇچى. مەنات، مەناتان دېمەي، مەنتان دەپ ئۇ چاغدا ئۆزىدە ساكىن ئوقۇساقمۇچۇ بولىدۇ. لېكىن زىبەر ئوقۇش نېمىدۇر؟ ئۇ بەك ئازدۇر. مەناتان. كىم ئۇ ئىككى قىز؟ بىنتانى دېگەن ۋاقىت، كىم ئىككى قىز دېگەن ۋاقىت مەنە دەپ زىبەر ئوقۇشنىڭ ئۆزى، تانىڭ ئۆزى، ئۇ نېمىدۇر؟ ئۇ بەكمۇچۇ ئازدۇر دەيدۇ ئەمدى. ۋە ئۇلىغىن سەن تا ۋە ئېلىپنى مانا مىنغا، مەنگە، مانا زا بىنىسۋەتىن كەلىپ دېگەن سۆزنىڭكى ئارقىسىغا، ئارقىسىغا كەلگەن مىنغا تا بىلەن ئېلىپنى نېمە قىلغان؟ تەسنىيە كەلگەن ۋاقتىدا ئۇلار. يەنى نېمە دەپتۇ؟ يەنى يۇقىرىدا ھېلىقى ئاۋۇ ھېكايە قىلغان ئىسىمنىڭ مۇپرەت بولغان چاغدا مەنۇ دەيدىكەنمىز. ئەمما ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئىسىملار نېمە بوپتۇ دېسە، مانا بۇ زا بىنىسبەتتىن كەلب. مانا بۇ بىر تەكلىپ قىلغان ئادەملەردۇر، ئادەمدۇر. كىمگە؟ ئاياللارغا. يەنى ئاياللارغا مەسئۇل بولغان بىر ئادەمدۇر دەپتۇ. دېگەندىن كېيىن ما ئادەم مەسئۇلدۇر ئاياللارغا دېگەندىن كېيىن ما ئادەم مەسئۇل دەپ بولدى، مەرۇپ بولدى. بۇ يەردە بىنىسبەتكە مەنكۇر. ئاياللارغا دېگەندىن كېيىن نېمە دەيدىغان گەپ بۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇ چاغنىڭ ئۆزىدە تانى ئەكەلسەن ۋە ئېلىپنى ئەكەلسەن. تانى ۋە ئېلىپنى نېمە قىلسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئەكىلىپ، مەتا، نېمە؟ مەنات. مەنات دەپ مۇشتاقچۇ دەيسەن. كىم ئاياللار؟ مەنات. مۇسلىمات دېگەندەك، مانا تانى ۋە ئېلىپنى ئەكەلدۇق، مەنات بولدى، مانا مۇشتاقچۇ دەيسەن، دەيدۇ. ۋە دېگىنسەن، مەنۇنە ۋە مەنى، مەنەينى ۋە مەنۇن ۋە مەنىن دېگەن ساكىن قىلغان ھالەتتە ئەگەر دېيىلسە، نېمە دېيىلسە، جاء قومۇن لىقومىن پۇتىنا دەپتۇ. مانا دېگەن ۋاقتىمىزدا كەلدى بىر قوم. مانا بىر قوم ئۈچۈنكى ئۇ زېرەك ئىدى. زېرەك، ھوشيار بولغان بىر قومغا بىر قومچۇ كەلدى دېسە، ئۇ چاغ نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا جەمئىي قىلىپ، مانا كەلدى، زېرەك قومغا بىر قوم كەلدى دېسە، نېمە دەيمىز؟ كەلگەن قومنى ئۇقماق ئۈچۈن مەنۇن دەيمىز. مەنۇن دەپ نۇننى نېمە قويىمىز؟ ساكىنچە ئوقۇيمىز. ئەمدى كەلدى بىر قوم، ئەقىللىق، ھوشيار قوم ئۈچۈن دېگەن لىقەۋمى دېگەن نېمە بولدى؟ زىر بولدى. زىر بولغاندىن كېيىن جەمئىينىڭكى ئۆزى، جەمئىي مۇزەككەر سالىم ئۆزى زىر بولغان ۋاقىت ئۆزىدە يا بىلەن بولاتتى. ئانداق بولغاندىن كېيىن ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مەنىن، مەنىن، مۇسلىمىن دېگەندەك مەنىن دەپ نۇننى ساكىن قىلىپچۇ، مۇشتاقچۇ دەيمىز. ئەمدى ئەگەر ئۇلىساڭ سەن، ئۇ چاغدا ئۆزى ئۇلاپسەن. يەنى قانداق ئۇلاپسەن؟ ئانى ۋەقىپ قىلدۇق، ئىشنىڭ ئەھۋالى شۇنداق بولدى. ئەمما بۇنى ئۇلاپ، يەنى ئەتىپ قىپتۇق. مەسىلەن، نېمە دەپتۇ؟ جاء رەجۇلۇن دېگەندىن كېيىن، ۋە بىر ئادەم كەلسە، ۋە مەن دەپتۇ. ياكى جاءت ھىند، نېمە، بىنتۇن دەپتۇ. دېگەندىن كېيىن، ۋە مەنۇ دەپتۇ. مەسىلەن، ۋە دەپ ئەتىپ قىلىپ، ئۇنداق ئۇلاپ ئەكەلگەن بولساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى ئۇلاپ قالساڭ، ئۇ چاغدا مەن دېگەن لەپز ھېچقانداق ۋاقىت ئۆزگەرمەيدۇ. مەيلى ئۇ ھېكايە قىلماقچى بولغان ئىسىم ئۆزى مۇئەننەس بولسۇن، تەسنىيە بولسۇن، مۇزەككەر بولسۇن، جەمئىي بولسۇن، پەقەت مەن دەپ كېلىدۇ. نېمە دەپ؟ جاء رەجۇلۇن ۋە مەن. جاءت ھىندۇن ۋە مەن. جاءنى رەجۇلانى ۋە مەن. جاءنى رىجالۇن ۋە مەن. دەپ ھېچقانداق ۋاقىت ئۆزىدە جاءتنى ھىنداتۇن ۋە مەن. شۇ جاءتنى نىساء ۋە مەن. ۋە دەپ ئۇلاپ ئەكەلسەڭ، مەننىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىت ئۆلۈم قىلمايدۇ، ئۇ ئۆزگەرمەيدۇ. پەقەت ۋانىڭكى ئۆزى بىز يۇقىرىغا ئۇلاپ ئەكەلگەن ۋاقىت نېمە؟ ۋەقىپ قىلىپ، ئەكەل تۇتاش بولىدۇ. تۇتاش بولغان ئۈچۈن بىز ئانى ھېكايە قىلغاندىن كېيىن ئۇنىڭ ئالدىدىكى ئېرابى زىر بولسا زىر، تەسنىيە بولسا بۇمۇ تەسنىيە، جەمئىي بولسا جەمئىي بولىدىغان گەپ. بۇ بۇنداق بولىدۇ. لېكىن ئازدۇر مەنۇنە دەپ ۋە مەنۇنە دەپ ئاشتا ئوقۇش بىر شېئىردىكى تونۇلدى ئۇ شېئىر. يەنى ئەرەبلەرنىڭ ئوتتۇرا مەشھۇر بىر شېئىرى بار. شۇ شېئىردە جاء نېمە؟ رىجالۇن ۋە مەن نېمە؟ ۋە مەنۇن دەپ، مەن ۋانىڭكى ئۆزىنى ئاياغ ئۇلاپ ئەكىرىپ، ۋە ئەسلى ۋە مەنەن دېيىش كېرەك. لېكىن ئۇ شېئىرنىڭ ئۆزىدە ۋە مەنۇن دەپ باركەن، بۇنداقمۇ ناھايىتى نېمە قىلىپ قالدى ئۇ؟ ئاز شۇ قىلىپ قالدى. بۇنىڭغا نېمە يوق؟ ئازغا ھۆكۈمچۇ يوق. بۇ قىسمەن ئەھۋال دەپ ئۆتۈپ كېتىمىز دەيدۇ ئەمدى. والألم احكينه من بعض من إن أريت من عاطف بها اقترن. ئەمدى ئەلەمنى ھېكايە قىلغىنىسەن شۇ ئەلەمنى مەندىن كېيىن. مەندىن كېيىن، مانا ئۇ ئەلەمنى نېمە قىلغىن؟ ھېكايە قىلغىن. ئەگەر خالىي بولسا ئۇ، نېمە ئۇ، ئۇ ئەلەمنى، ئۇ مەننىڭ ئۆزى بىر ئاتىپتىن شۇ مەنگە، خالىي بولسا بىر ئاتىپتىنكى يېقىنلاشتى بۇ ئاتىپ شۇ نېمىگە؟ مەنگە. مەننىڭكى ئۆزىگە ئۇ چاغدا نېمە بوپتۇ ئۇ؟ ئەلەم بولغان نەرسىنىڭ ئۆزى بۇنى ھېكايە قىلماقچى ئىكەنمىز. مەسىلەن، مەننى دەپ ئولتۇرۇپ، ئۇ چاغدا جا زەيدۇن دېمىسەن ئەلەم بوپتۇ. كەلدى زەيد دېگەن بولسا، دەيمىزكى، ماڭا زەيد كەلدى دېگەن ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغدا نېمە دەيمىز يەنە؟ مەن زەيدۇن دەپ، مەن زەيدۇن دەپ، ئاشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا دەيمىز دەپ، ئۇ چاغدا ئەلەمنى ئۇنى ھېكايە قىلغىن مەندىن كېيىن. مەندىن كېيىن، مانا مەندىن كېيىن نېمە قىلغىن؟ ھېكايىچۇ قىلغىن. ئەگەر خالىي بولسا، ئاتىپتىن. يەنى ئاتىپكى، يەنى ئاتىپ يېقىنلاشقان نەرسە خالىي بولغان ۋاقىتتا ئۇ چاغدا شۇ چاغدا ھېكايە قىلىپ، نېمە دەيمىز ئۇ چاغدا؟ جانى زەيدۇن دېسە، مەن زەيدۇن. ۋە رەئەيتۇ زەيدەن دېسە، مەن زەيدەن. ۋە مەرەرتۇ بى زەيدىن دېسە، مەن زەيدىن دەپ، ئۇ چاغىمىزدا مانا شۇ ئەلەمنى مەندىن كېيىن. يەنە جا زەيدۇ دېگەن ۋاقتىدا بىر مەرىپەت قالدى. ئاندىن كېيىن بىز ئۇنى ئاندىن كېيىن مەن ئەكىرىپ، مەندىن كېيىن بىر ئەلەمنى ئەكىرىمىز دەيدۇ. يەنى مەن، يەنى مەن زەيدىن، زەيد دېگەن كىم؟ كەلدى ماڭا زەيد دېگەندىن كېيىن نېمە بولىدۇ؟ مەن زەيدۇن دېگەن گەپ بولىدۇ. مەن زەيدۇن دېگەندىن كېيىن، مەندىن كېيىن كەلگەن، ھېكايە قىلغان ئەلەم بولغان ئىسىمنىڭكى ئۆزىنى، ئاشۇ يۇقىرىقى، ئاشۇ باشتىكى ئەلەم بولغان ئىسىم ئەگەر پەش بولسا، پائىل بولسا، مەن زەيدۇن. ئەگەر ئۇنىڭكى ئۆزى رەئەيتۇ زەيدەن، كۆردۈم مەن زەيدنى دېگەندىن كېيىن نېمە دەيمىز؟ ئۇنىڭدا سوئال سورىغان ۋاقتىدا مەن بىلەن ئۇنى ھېكايە قىلىپ ئەلەمنى دەيمىزكى، يۇقىرىقى ئەلەمگە ئوخشاش مەن زەيدەن. مەندىكى زەيدەن ئۇ دەيمىز، ئۇ چاغدا زىبەرچۇ ئوقۇيمىز. ئۇنىڭدىن كېيىن مەرەرتۇ بى زەيدىن. زەيدنىڭ قېشىدىن ئۆتتۈم دېگەن ۋاقتىمىزدا بىز ئۇ زەيدنى ھېكايە قىلىپ دېگەندىكى مەندىكى ئەلەمنى ئەكېلىمىز. ئۇنىڭكى ئەكەلگەن بۇ ئەلەمنىڭ ئۆزى، يۇقىرىقى ئەلەمنىڭ ئىرابى قانداق بولسا، ئۇ شۇنداق بولىدىكى، زىر بولغانتى بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مەن زەيدىن. زەيد دېگەن كىم ئۇ؟ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىمىز ئۇنى دەيمىز. مانا ئىرابتىن خالىي بولغان ۋاقتىمىزدا. ئىرابتىن نېمە بولدى؟ ئەتىپتىنچۇ خالىي بولدى. ئەتىپتىن خالىي بولغان ۋاقتى ئۆزىدە مانا مۇشتاق نېمە بولىدۇ؟ ئۇ مانا ئاشتاقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇنىڭكى ئۈستىگە ئۇ ھېلىقى ئەتىپ بولۇپ كېلىپ قالسا، ما ئەتىپ بولماي كەلگىنى مۇشۇ. مەسىلەن، جا زەيدۇن دېگەن ۋاقتى ئۆزىدە مەن زەيدۇن دېمەي، ۋەمەن دەپتۇ. ۋەمەن زەيدۇن، ۋەرەئەيتۇ زەيدەن دېگەندىكى، زەيدنى كۆردۈم دېگەندىكى ئۇ ئادەم دەپتىكى، ۋەمەن دەپ ۋانى ئەكەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مەندىن كەلگەن ئىسىمنىكى، ئەلەم بولغان ئىسىمنىڭ ئىرابى ھېچ ئۆزگەرمەيدۇ. ۋەمەن نېمە دەيمىز ئۇ چاغدا؟ مەن دەپ مۇبتادا دەپ زەيدۇن خەبەرچۇ دەيمىز. مەن زەيدۇن. كىم ئۇ زەيد؟ دەپ پەشچۇ ئوقۇيمىز. بۇ بۇنداقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇنى ئوقۇۋېلىش كېرەك، بۇنى ئوقۇۋېلىشچۇ كېرەك دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.